توجي بچي تدني سول نسوز اسكا سوبني جاي والبني مخما تمال يبچي داي ام طلبير سوز سامان سوز ام ست زمين اسخانات امي واتنو يو دور دراز علاقة سندر اتي شکوڑ کنان ونیل پڑ مقلو کنیت يبچي تجم ترون خوڑ سندر يبچي شورنا باجار ميشن كوني چيزي ضرورة بوانا اينا ميان فلان چيز فستان چيز زكايجي چوك ميان دوبا سندر ترالان مگر ميان جاهلية تيك آثار مي تجمست يوحي ترو ميس امي ساو خون ساو پندن پرون يا رسول الله صلى الله عليه وسلم انتقال گئی کرن یقول انا لله و انا الیہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم تقبل صيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوة القرآن
اللهم سلمنا لرمضان وسلمه لنا وسلمه منا، اللهم ارحمها لنا وارحم أهوالنا، اللهم اهدنا وسددنا، اللهم اغفر ذنوبنا، اللهم استر عيوبنا يا ستار العيوب، اللهم ارحمنا فإنك خير الراحمين، اللهم ارزقنا فإنك خير الرازقين، اللهم اشفنا فإنك خير الشافعين. يا شافي الأمراض اشف أمراضنا، يا حلل المشكلات حل كل مشكلاتنا، يا ودود يا ذا العرش المجيد ويا فعال لما يريد، يا مغيث أغثنا. اللهم انصر المسلمين في كل مكان، اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الكفر والكافرين، وأذل الشرك والمشركين، وأذل اليهود والنصارى يا رب العالمين. رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. نظر اخترامتم ها آگمیانی، نظر اخترامتم ها آگمیانی، می دل شہلاوتم ها آگمیانی. گناگاری مگر چوز بند چونی، گناگاری مگر چوز بند چونی، گنا نہ ناوتم ها آگمیانی، می دل شہلاوتم ها آگمیانی، بچھس مسکین سکر تم دستگیری، بچھس مسکین سکر تم دستگیری، می پر مت پاوتم ها آگمیانی، نظر اخترامتم ها آگمیانی، بوچ ها کاب چون چھم تمنا، بوچھے ہا کاب چون چھم تمنا، مدینہ سنیاوتم ہا آگمیانی، مدینہ سنیاوتم ها آگمیانی، می دل شہلاوتم ها آگمیانی.
اگر پنیوب مشروس تو تی کیا گو اگر پنیوب مشروس تو تی کیا گو سمت مشراوتم ها آگمیانی سمت مشراوتم ها آگمیانی می دل شہلاوتم ها آگمیانی ابتدا سندر تمام قسم کے حمد و ثنا تعریف تمہید بزرگی برتری تس معبود برحق اس حق یہ معبود برحق اس بہترین شکل و صورت اس اندر پیدا کرے یہ رب کائنات اس یہ منت ہو اس کے لئے اللہ رب العالمین مسلمان گرن اندر پد اور سو ان تربیت گئی تد دین اس پیٹ یس آفو کی دین یس دوہلی ہی پوٹ چمکان شو یتن کنی گاشی ضرورت یتن کنی چیزی ضرورت درود و سلام اسنی مجدیس ان طرف برزات مقدس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آس یمو اس مکمل رہبری ترہنمائی کر یمو سو دین پنیس امت اسبو ستعلیم پنیس امت اسبو یس نازل گو کرن ارشول رحمان پروردگار حمد و سنت و درود و سلام پت میں نے مسلمان بزرگو جوانو ماجو ہمشیرو اس سوری شزانن اللہ رب العالمین سندی فضل و کرم سوچ اس پیڑاک عظیم ریت سائی فگن یت اس ونان چ ماہ رمضان المبارک یہ ریت لبنس پہ پزی پرت کنس مسلمانس اللہ رب العالمین سن شکر کرن ادا زی رب کائنات دوت اس زندگی اندر بے ایک فری یہ موت کی تو دریو ماہ رمضان المبارک چ روز واری آسن تم مسلمان سانی نظرن اندر ونکنس موجود ایم پتمی وری رمضان المبارک اس اندر یہ تیاسن نماز پارن یا باکن مساجدن اندر باکن علاقن اندر آش قبرن اندر رب العالمین کرن تیز قبر پر نور آمین یا رب العالمین ایش آقس عظیم ریت یت ریت اس اندر اللہ رب العالمین جنت اک درواز شیل تراوان یت ریت اس اندر اللہ رب العالمین چو جہنم اک درواز بند کرن شیطان چو بند کرنے یوان تاکہ سہکن اللہ رب العالمین سنن بندن تیت کوٹ گمراہ کری تیت کوٹ باقی رتن اندر سو گمراہ چکارا اور ایشو سو عظیم رت یت عظیم رت اس اندر ساری کھوت زیاد شو اللہ رب العالمین پنن بندن ہنس گردن کرن آزاد از ناری جہنم رب لکھنی جماعت تمنی اندر اشتکر آزاد از ناری جہنم رب آسانی کوتا ہی کرما سوین خطہ کرما رب اس کرز جنت سندر جائی آمین یا رب العالمین
اور یت رتس اندر چھ اللہ رب العالمین سن خصوصی انعام پنن بندن پیٹھ زی اللہ رب العالمین چھ مغفرت تو توب قبول کرن پنن بندن اگر از تام غلط آش گومت اگر از تام بزرگ جوان موج ہمشیر روز نماز نش دور از آئی از پرخ نماز یم کرن پوز توب رب سن دربار مغفرت ست ولیخ ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ اش عظیم رت یت متعلق میں پتمی جمعہ اس رمضان المبارک گوڈنک جمعہ اس سانن اسلافن متعلق کریا بیان تموش رب شن رتن کرن دعا رب سانی زندگی اندر تھج ماہ رمضان یل رمضان المبارک اس گزرن یہ واریہ تیزی سان گزرن کیازی قیامت چھ واریہ قریب واریہ وقت گزرو کمی چھ باقی قیامت کم آثار کر بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم اکثر گئی پور تمو منز کینچی چھ باقی رب العالمین تھین ثابت قدم دینی اسلام اس پہ آمین یا رب اسلاف دعا کرن رمضان گزارن پت احسان رب استھائی ماہ رمضان چ روز یہ رمضان المبارک کرز پن دربار قبول اور امچ اہمیت زانن سن اسلاف اس تہ پز امچ اہمیت زانن امچ اہمیت اس تیچا یلی رمضان المبارک اس یوان پنن صحابن اس امی خاطر با خبر کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑیو یوڑ گچ سنن نسائی صحیح جامع الصغیر للعلبانی کے حوالے حدیث مبارک بیان کرن ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماون رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس رمضان المبارک کس آمد اس پر بشارت دیون پنن صحابن فرماون شک آتاکم رمضان شہر مبارک یارو آ ماہ رمضان مبارک رت برکت وول رت عظمت وول رت فرمانا چھک فرض اللہ علیکم سیام ہو تو پھر آئیے ماہ رمضان چھ روز فرض کرنا فرض کرن وہ کس ذات پاک حضرت اللہ جل شانہ ہو جل ذکر ہو اور ربن کرو رمضان چھ روز فرض تو پھر تفتح فيه ابواب الجنه وتغلق فيه ابواب الجحيم یارو جنت کے دروازے گئی وہ یال جہنم کے دروازے کو بند کرن پروردگار وتغلق فيه مرد الشياطين سرک شیطان جنائی جگڑن یہ مائی بند کرن میں یارو فرموخ للہ فی لیلت من الف لیلت خیر من الف شہر میں نے صحابو یت عظیم رت سندر چھو اخرات یت ساسن رتن ہند عبادت خود بہتر ساس رتن ہند عبادت خود بہتر سرا فرموخ من حرم خیرا فقد حرم یس امی خر نش رود محروم سرود تمام خر و نش محروم رب اس کرت خرس امیدوار رب سن مل ماج کرخ امیدوار رب سن جوان ماج ہمشر کرخ امیدوار رب سن بزرگ کرخ امیدوار رمضان المبارک اس اندر چھ اک عظیم رات یت اس ونن چھ لیلۃ القدر یہ کر چھ 17 اپریل نا اچھن متعین دیر ات متعلق اور بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم یسو
طويل واقاش فرموح معايشة بقدر هاون بدرائي اس امت اس باوني قصرات چو مگر زمسلمانو جگڑ کرن يمن صلح کرنس دوران آو سواقا نن مروض رياد قصرات وانسوڑ زون مینو امتیو رمضان المبارك کس آخری عشر کن تا کراتن اندر لہذا چن ستوہم شب یود کرن بلکہ شو تاک شب کرن برابر اکو ترو پنس ستو تو کنتر برابر رب دین سارنی توفیق رب کرن شب قدرن دس خورس امیدوار آمین یا رب العالمین فرموخ یس ایم خورنش محروم رود سرود اصل خورنش محروم لہذا رمضان المبارک اس چیز قدر کرن الحمدللہ رمضان المبارک چو روز شیز تھاون الحمدللہ مگر فرمو فی رات کر جو حاصل یتسوانن چو شب قدر رب کرو ام کس خور اس امیدوار اتنی خور یلت رویو یہ چھوڑ جو یہ کر جو کوشش لبنو کیجی رمضان المبارک شو تمام دین خطر تربیتی رت چاہی تم عقائد اسن اعمال اسن عبادات اسن اخلاقیات اسن معاملات اسن ایمانیات اسن ہر چیز چ مکمل تربیت طریق شو بیان آمد کرن ماہ رمضان المبارک اسن ماہ رمضان المبارک کو مقصد یہ کم خطر آو چن رمضان المبارک دنیا سندروس پرت کن جائے کفر شرک پرت کن جائیوس گنہن ہن بازار آسن گرم ظلموس بربریت بازار آس گرم فہوشیت اریانیوس سہلابوس گنہن ہن آمد یہ تو یوتناس بچے ناس زندہی درگور کران از رودن کشیرون مسلمان تے بات ون گیا زنویزی اڑچ کرن عبارشن سچ حرام بیاگو ست ورش اٹھ ورش نو ورش کور کرن قتل انا للہ و انا الیہ انسانیت شرم سار واللہ العظیم واللہ العظیم چھ انسانیت شرم سار دل کے ففولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی ہے گھر کے چراغ سے اس کیا بیان کرو اس پرواری ہن مسلمان ید گو مور پن کوڑ کھش کاران اور ایک دوست صحابی امس ناوس کیس رضی اللہ تعالیٰ عنہ پنی دور جاہلیت واقع چوانن میازا سربن کوڑی دسمت یہ موسو زندہ درگور کرن مگر یہ مو کوڑیو منشم اکوڑ زیادہ پہنیاد اس پنن واقع کرن بیان در خدمت محمد رسول اللہ میازا سربن گرواجنی حل حمل ٹھارو مت حملوس میں پیو اچانک نیرن سفرس پیر بدراس اتیوس یہ معمول یمن امس بچی اس جوان امس اس نیم زندہ تھاوان امس اس مارن اور اللہ رب العالمین سندی اذن سو یہ سفرس اندرے امس آئی بچی امس گھر واجنے کر امس کوڑی پرورش یہ اس رشن امس کیم وری اس عمر یہ سواری خوبصورت یہ لیک دو واپس آو ایوش ہمسائن ہندس آنگنس من جی کوڑ گندن اللہ اکبر ایش کوڑ گندن ایش دبن ہا ایمیتی ایسے یچی کوڑ زمس تیل مارہان نا یہ وہ گھر خاندار نے انہوں نے مشکوچا خوبصورت یہ کوڑ اگر یہ سکوڑ اشتہ ایسے ربن دسمس تیلے اسن مارے گرواج نے تو بوش کا پوزی وانا آ بوش اس پوز وانا تم نے شیش سرنی کوڑ
یو امین یو کورت نالمی چوس ردان مردائی دوری جاہیلی تک آثار گئی بی نمودار دبنی یو کور گش پگا بڑت ببن کنشی ہون سونی میں یو کا خریدار میں بنی کان زامتو بدیم نا کنشی کور ایم تو جی بچی تو دبنی سوال میں سوت اس کا سوپنی جائی والبنی مثمات امال یہ بچی درائی ایم تل بیل سوت سامان سوت ایم ست زمین اس کھانان ایم واتنو یو دور دراز علاقہ سندراتی شو کھوڑ کھانان کھانان چیم اس مولیس پنن پلون میں سیوان یہ بچی شو ساب کرن بجن پلو گئی گند ایم اس کھوڑ چھانا کلہن ماز اس مولیس داگا سا تو یہ وچو یس کور چھنا آسان امیش مالی سی آسان زیادہ لگا نیچوش آسان ماجی سی زیادہ لگا اگر اس پریکٹیکل کارون پننن گارن اون میل کھوڑ مکلو کنی تو یہ بچی تو جن ترون کھوڑ سندر یہ بچی شون ابا جار میں چن کنی چیزی ضرورت بوانا انمیان فلان چیز فستان چیز سکیجی چکمی دب سندر تراوان مگر میں جاہلیت ایک آثار میں تجھ مست یہی ترو مس امی ساو خون ساو پنن پرون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انتقال گئی کرن یو کور انا للہ و انا الیہ امی سنتیم کریک حشم یاد پیون یا رسول اللہ ون میں ترو روی نازنین اس کو نظر چشمانی مبارکو چوش وسن رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموس میں آنے مجلس مزنیر نیبر میں شیطہ میں بچی کرے کہ یاد پیو سنیر یہ مجلس مزنیبر اے مسلمان یہ من کورن ادگم کھار پیغمبروس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان نا وشت مسلمان گرس من پود گچت انسانی اچھ مند چھان وننس اچھ مسلمان اچھ مند چھانس وننس اچھ مسلمان یہ تیمور اولادن تیموج یہ تیمور مالکو انا للہ و انا الیہ اس کم یک دعویٰ کرن اشیاء سن از گس رب کامیابی دو صحاب گئی نہ ہنگ من کامیاب صحابن میول نہ ہنگ من درج انسانیت اس واری حزاد گریمت انسانیت اس فہوشی تو ارینی ہن سہلاب اور ملت ابراہیم دعوی دار تیوس بد پرستی اندر مبتلا یہ سوانن اور سوان ببچ ابراہیم خلیل الرحمن علیہ الصلاۃ والسلام ستیوس بد پرستی اندر ڈبیو بت اور آسمانی ادیان کن نسبت کرن وال اہل کتاب یم تیوس کفر و شرک کس دلدلس اندر پھسیمت یوتا بگاڑ اس امیک نقش کھوچ قرآن مجید اس اندر عرش وال رحمان رب کائنات کور قرآن مجید کی سورہ آل عمران اس اندر بیان آیت نمبر 73 سور نمبر 3 اس اندر اور رب کرن بیان وکنتم علی شفا حفرۃ من النار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ من ونیو تو حالت اس تو ایسو نار جہنم کس بٹستام ہوتی میت تو ایسو بٹستام ہوتی میت تو ایسو جہنم از گسن خطر تیار مہربان گو و عرش وول رب کائنات مہربان گو ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ اور رب اس آو ترس پنس یت ایمان بندن پیٹھ اور بس آو ترس انسانیت اس پیٹ انسانیت چھوٹو بیمس شرک اس اندر زلالت اس اندر گمراہی اندر فہوشی اندر اوریانی اندر چھوٹو بیمس یہ امت یہ ملوک چھوٹو بیمیت اور رب کائنات سن رحمت آئی بجوش اور رب کائنات ان کرسان رہنمائی ہن انتظام و انسرام
ربن توسر مبارك سبر تاج نبوت جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم مبوسا وكرن سيد الأولين والآخرين محمد الرسول الله صلى الله عليه وسلم يمتمام أنبياء كراما هن سردار يمن كتابا يدم كتابا هن سردار سقو قرآن يكرقو نزل يت رمضان سندر كيد ربن قرآن بيان شهر رمضان الذي أنزل فيه القرآن رمضان يوس يا رب كائنات كر نازل قرآن مجيد بذات پاک محمد الرسول الله صلى الله عليه وسلم كمي موجوب يهي روز دارش اكس مسلمان سن ايمان کرن مضبوط أمي سن چوئي تصور پخت گتان كي مي چو وچن وول ذات پاك حضرت الله جل شانه جل ذكره اور يوهي وجه شو كي الاخ مسلمان پزي دل سان آش روز دار چاہي خلوات سندر آش تنهي اندر آش یا اجتماعي طور یا چار دیواري اندر آش يشن نا كوان كي نا چوان كي دبن نانا مشن غروب آفتاب استام کھنک چنک اجازت مشو چنول ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ یند حکم میں روز چھتامت یہ حکم استاب دری کرن پنس معبود برحق ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ اور دیم چیز روز دری سوچ اکس انسانس نفسس قابو میں الان أمش أمشيز تربية ميلان نفس شتاون قابو وسندر اور يهي شتاقوة وراهج بنياد أمي سوچ اخ انسان گناهونش بجان اور وارهن گناهن هن دارمدار چو دون چیزن پت يم زي چیز يم زي خواهش پرت کس انسان سادر لبن يوار تم زخواهش كاچي يل اخ انسان چو كم چن كز بارس اندر وچن يل اكس انسان اش خواهش اعتدال قابو نمر گسا يه انسان چو ام پت حرام کماون حرام کون حرام چون سود هون رشوت راتان يه انسان چو زار گندان یہ انسان شو آج ڈیجیٹل زار گندن انا للہ و انا الیہ راجعون یہ انسان شو لوٹ مار کران چور کران امانت اس خیانت کران یہ انسان شو بددیانت بنان اور یہ انسان شو جمہکن اوقاتن اندر تپنن کاربار جاری تساری تھاور جمہکن اوقاتن اندر عشوز حكم آمد يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة يتري نماز هز أزانا سيغت جمع دو تو يجو فوري طور يوان مسجد نماز برن خاطر اور يل انسان سنجي خواهي شقابو نبر غتن يل اعتدال نبر شنيران امشن پت حرام اقتميز روزان يش حرام كون حرام كون سود رتن زار گندن يه انسان چپت برو يه نندر گسر مبتلا اور دویم خواهش گئی سغی خواتین انهز طلب نفسانی خواهشات يل انسان چو اعتدال نبر نیاران يل انسان شو امی اعتدال قابو نبر نیاران یہ انسان چو گسن مجبور بدکاری تا زنح کرن خاطر یہ انسان چو گسن مجبور ایچو ناجائز محبت سندر مبتلا گسان یہ انسان چو گون بوزان یہ انسان چو رمضان المبارک سندر روزدار روز احتی فلم وچان
انسان چھ بظاہر روزدار غزل وانان غزل گیوان پنی چشم آوار تراوان انسان چھ بظاہر آسن روزدر امشاسن کھن چن ترک کرمت مگر حقیقی مانہن من چھ یہ روزدار حقیقی مانہن من چھ یہ روزدار آسن کی اوش اک عظیم مثال دن یون اک بزرگ اس اک دو یم رمضان المبارک اس من دوہلے کیسا کرتا نا ول امس از جواب تو بیس چکے کھون تو چون از رمضان امون نے یمن کہیں یمن نشا اک بیشون اک فقیر تو نے کہ دیو کے فی سبیل اللہ یم تو سے در بازار چھ گم صرف چھ بیشنس بڑے اس نے سو شور چھ محتاج دیو کے فی سبیل اللہ یم تو نے کڑے ہم سوس کیا تا ام اتس کے ٹائم دیون مس ایم کر مس دعا ایم مسافرن تم نے گبرا بوچھس حقیقی تو روز در تاس کوٹھ چھ تکلیف بوچھس نے ہکن فا کروزت مگر چشم چھم روز در زبان چھم روز در اتھ چھم روز در کانسی چھس نہ ظلم کرن کی کانسی چھس نہ لکھ چارن کی کانسی متعلق چھم نہ غلط چشم وتن کی گوبرا تو تہ چھو روز در نازوئے صاحب اش روز در کھن چن بغیر باقی چھم سون جسم روز در سون سوری جسم گچ آسن روز در سون زبان سون چشم سون ات سون کھر ہر کانہ چیز گچ آسن روز در یہ انسان گچھ آسن رمضان المبارک اس اندر انصاف اس قوم ہنو یہ کیا شو گاسن یہ گورن چھ آسن کا تہوار کا بڑ دو تم دو چھ آسن آفر یہ رمضان چھ یون عید چھ یون مسلمان چھ یک دم ڈبل ریٹ کھاڑن دبن نہ حض یہ ہوئی ریت ہے چھ زیان نک پت کر زیان نک اش دبن یہ ہوئی ریت چھ زیان نک اسی یہ ریت اس من ظلم و زیادہ دی کرن مسلمان دبا نہز بسے روز در نہز بسے نا مجد آسن گوڑنی کے سمز بوئی چوز بانگ تی پرن کیا شوب چاد بانگ پرنس یل چو ظلم کرک پنین مسلمان پر یس انسان یمن دون خواہشاتن ہند اس پیروکار بنیومت تمیشو اسلام تربیت دیوان چو روز روز دار روز چھ تربیت کر نیمو دون خواہشو نش بچائی چھ روز داری سگو یلی اک انسان چھ دوس چودہن پندہن یا شرہن گھنٹن آسن روز در امیش تصور دیون اسلام امیش تصور دیون ماہ رمضان المبارک یل چھ رمضان المبارک اس اندر دوس اندر چودہن پندہن یا شرہن گھنٹن چھک حلال چیزو نش پتھ رٹن پنن پان میو حلال تریش حلال بچ حلال یم چیز حلال اس اسلام کر اشن کھیون روز داری من دوس دپن نہ حض اجازت چھن غروب آفتاب تام یل چھ پنن پان حلال نش پتھ رٹن باقین کہاں ریتن چھ حرام نش پنن پان پتھ آج چھ مسلمان رمضان المبارک اس اندر اکس عظیم رشتس نش پات روزن یت رشتس صدقو دیتو رب کائناتن بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو خوفی بزع احادکم صدقہ دون بزن ہن ملاقات چھ پانوین صدقہ آسن یمن چھ اتبیت نیکی دیون پروردگار یس حلال رشت یت ربن ون ہن لباس لکم و انتم لباس لہن عائش مسلمان امی حلال رشت نش دوس پت روزن اسلام چی دفن سو روز حرام نش پت سو شیر حلال پنن گھر واجن تراون آس سو شکن گھر واجن نش گچان سو دفن نحض میں شن اجازت دیتمت اسلام انت پیغمبر اسلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام چی دپن رمضان المبارک چی چی تربیت کرن آج حلال نش پت روزن دوہس برابر طلوعی فجر پیٹ گرو بی آفتاب استام سو روز برابر کہاں ریتن حرام نش پت کامیابی کامیابی تے کامرانی دی ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ اور اج تربیت سن قرآن مجید دون لفظ اندر لعلکم
تتقو. رب سن چه اقوی کرس یه تربیت یس تو اسلام چه کرن رب چه دپن میچن توهن پاک ضرورت میچن توهن مال و دولت ضرورت بچس اقوی چیز یچن مین بند گچن بنن تقوی گزار مین بند گچن گچن تقوی اس اندر یمن گچن گچن تقوی پرهیزگاری حاصل اور مزید چھو رب کائنات کرن بیان ولا تاکلوا اموالکم بینکم بالباطل مطلب چھی کہ اللہ تعالی سن حکم چمان مسلمان حلال چی شتراون مسلمان اللہ تعالی سن حکم چھ باکن کہاں رتن تروی تو حرام چیز فسق و فجور کریو ترک شیطانی کام کریو ترک کامیابی تو کام رنی کریو عطا ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ اوئی کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم روزن ہندس تربیت کس پہلو اساندر بیان صحیح البخاری کتاب الصوم کے حوالہ فرموخ من لم يدع قول الزور والعمل به فرموخ یہ مسلمانن اپوزوان ترو یا ابزس پر عمل ترو فليس لله حاجة في ان يدع طعامه وشرابه فرموخ رب الشنتل کہن ضرورت امس شخص سن کی کیا آشی کھن چن تراون امس کیا ضرورت کھن چن تراون یسن اپوز ترائی ابزس پر عمل ترائی آشی مسلمان ساری خود زیادہ اپوز قسم ہوئیت پر ان کاربار پکناون من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة ان يدع طعامه وشرابه رب الشن کہن ضرورت امس زکیت رائی کھن چن امس پجتل دوست کھن تیتا چون یس نہ اپوز ترائی اب جس پر عمل ترائی بلکہ کور بیان سنن دارمی کے حوال مسند احمد کے حوال رسول اکرم صلی اللہ علیہ وسلم بروایت ابو حریر رضی اللہ تعالی عنہ فرمو کم من صائم لیس لہو من سیامه الا الظما فرمو کم چتم روزدار یما روزدارن تریش بغیر چھ کہنی حاصل گچھن رب یہ جماعت از دیزی ام نش نجات رب سانی روز کرزی پنی دربار قبول آمین یا رب فرموک کوتہ چتم روزدار یمن پاک بغیر تریش بغیر چھ کہنی حاصل گچھن وکم من قائم ليس له من قيامه الا السحر فرموک کوتہ چتم قیام کرن ول یمن کہن چھ حاصل گچھن کم خود ونیندر خود قیام خود بیداری خود یمن چھ کہنی حاصل گچھن یماز آج دیوانن مولی صاحب زنیز مولی صاحب تراوی پڑھنا مگر بلٹ گچھ آسن چھو دی بلٹ ٹرین اتھ کٹ چالن چھ تیتھ کٹ چل جت چھتی پچھن الحمد شریف تی پتکن مقتدین سمجھ یوان پچھن الحمد شریف تی سمجھ یوان کی یش آسن برابر بلٹ ٹرین ہن پٹ چالن امیش آسن زن خبر کود گچھن بوس اوتر اکی جائی تچھ حنفی مسجد سا بگوس اشاز بوس رات اس تاری بگوس نماز پرن خاطر تیمو دب ناز وین پرن آز سوی نماز میں پرنے تیم اوٹ رکات نماز قریباً لوگ ایس گھنٹ میں دب خبر اما پڑھن وہ برابر وہ تست دراس وہ تس گارت تیمائی واپس تب ناز ایسے دب وین پرنا ایک ویتر تیت سوی میں دب شایم راز میں دب اختلاف مگش تیمو پڑھن وہ برابر ناز ایسے شاسن ایم گروہت وہ مکلام سا تو یہ کیا شوی من نمازن کرن اس کس نماز چھ پرن اس کس مسلمانی پیٹھ اس فریض اس کیا چھ کرن اس کیا اس کرن اس کورا سو قیام یوز بیان کور اسلام انت پیغمبر اسلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کرا ماہ رمضان المبارک اس اندر سا تربیت حاصل یم تربیت ست اس کامیاب تا کامران آج شو رمضان المبارک اک شرحائیم دو پگا شو صدح رمضان یہ شو تاریخ اسلام اس اندر عظیم رت اور یہ شو عظیم دو ماہ رمضان المبارک اس اندر صدح رمضان یہ شو صدو یہ دو سپیٹ اسلام اس تو کفر اس درمیان گھڑنک جنگو سگو جنگ بدر مسلمان اش تربیت کرن رمضان المبارک اس اندر حاصل اشن کھن
چنس اندريور مسلمان شو ساري كوت مشكل كوم سوغو في سبيل الله نيرو في سبيل الله اور تاريخ شغوا رمضان المبارك اسعندر شو واريح غزوات لڑمت پان رسول اكرم صلى الله عليه وسلم اور يس اسلام عظيم ترين جنگ گوڑنک جنگ يس اسلام استو کفر از درمیان گو سگو زہجری اندر صدح ماہ رمضان يلي الله رب العالمين مسلمان قام يبي تقام رني کر آتا رب عذكر عشت قام يبي آتا عذكر عشت امن آتا شانتی آتا سکون آتا آمين يا رب العالمين اور تاریخ اس اندر چو رقم محمد بن قاسم رحمت الله انتش هندوستان رمضان المبارك اسمزي آزاد کرمت ایچ آمت رمضان المبارك اساندو ایچ سند فتح دمت چونکہ اد گزوک سبب کیاش قریشک اکافل یس مکہ پر شام اوز گسن یم بچے امدو نبی علیہ السلام سند گرفتنش ام پت یلی یم شام پر واپس آئے يمنو سوار يحمال سامان زو صحاب سوز رسول اكرم صلى الله عليه وسلم حضرت طلحه بن عبيد الله رضي الله تعالى عنه سعيد بن زيد رضي الله تعالى عنه فرموك تيدي النظر شمال کی طرف حالات کی اور يسي قافلوس يمنو سوار يح دولت هت واپس پکن ملك شام پر مكة المكرمة كن اور تاريخ شلخن اخصاص اونٹ اس يمن اخصاص اونٹ اور اصود سجوس کم از کم پنچا ساس دینار یعنی زہت دہت کلو سن اس يمن پر واری احمال دولت نبی علیہ السلام قر اعلان صحابن منس فرموخ امی خاطر نیرو تاکہ امی کافلوخ ساز و سامان بنائی سائن خاطر غنیمت ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ وشو صحاب کیا اس وشو صحاب ان کس تربیت اس سیدنا انس ابن مالک کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ صحیح مسلم کے حوال فرماون يل نبي عليه الصلاة والسلام خبر ميج ابو سفيان کے امی قافلت نبي عليه الصلاة والسلام اوکر صحابن ست مشور مشور گش ہمیش کرن مشور گش ہمیش کرن صحابن ست کرو مشور ابو بکر تو عمر رضی اللہ عنہما یہ موقع دیت کیا مشور اعراض کر امنش رسول اکرم صلی اللہ علیہ وسلم سيدنا سعد بن عباده رضي الله تعالى عنه کو کھڑا عرض کرن ايانا تريد يا رسول الله صلى الله عليه وسلم اس انصار اس اس حرش مشور طالب والذي نفسي بيده قسم چم تمس رب العالمين سن يمسن دس دشت قدرت اس اندر ميون جاني مبارك شو لو امرتنا ان نقي زهل بحر لاخذناها ولو امرتنا ان نضرب اكبادها الى برق الغماد لفعلنا يا رسول الله صلى الله عليه وسلم اگر تو اس حکم دیو دشمنا مقابل تايش السمندر اسمز پرن پان دون دارت اش ناز رکو نکی اش حاز دمو وٹ برابر اش حاز گسو سمندر سندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اگر اش توی برقی غماد استام ونیو پاکن اش حاز پاکو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اش حاز کرو تو ہندی حکم اش پیر روی اش ناز بنو ہوئی نی بے وفا یا رسول اللہ اش حاز چو تربیت حاصل کرمت بلکہ وہ سیدنا مقداد بن اسود رضی اللہ تعالیٰ عنہ عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے اللہ تعالیٰ سند رسول صلی اللہ علیہ وسلم اِنَّا لَا نَقُولُ لَكَ كَمَا قَالَتْ بَنُوا إِسْرَائِلَ لِمُوسَى اس نحظ وانا امتی ہے یہ موسیٰ علیہ السلام اس پنے امتی ہے
موسى عليه الصلاة والسلام اس کیا ون پننے امتی ویلی مس جنگ گیا يمون طبق فازحا انت وربك فقاتلا انها هنا قائدون اي موسى عليه الصلاة والسلام گس لڑی من کافرن سوت دشمنن سوت ست چون رب لڑو من دشمنن سوت اشامت بہنے اسناد ونو نتی یہ موسى عليه الصلاة والسلام اس پنن امتی ہوا اسناد ونو نتی سون کردار ولكن امزي ونحن معك يا رسول الله صلى الله عليه وسلم طيب بكيو اشوفت فت بكن يا رسول الله صلى الله عليه وسلم الجنگلو مسلمان انت خافر اندرميان فتح ميج مسلمان کامیاب گئی مسلمان مگر حالت کیا اس یلی رسول اکرم صلی اللہ علیہ وسلم یمن کن نظر ترو دعا بگ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم انجز لی ما وعدتنی اللهم آت ما وعدتني اللهم إن تهلك هذه الإصابة من أهل الإسلام لا تعبد في العرس أيمان ربا دعا چي مغنول محمد رسول الله صلى الله عليه وسلم اللهم أنجز لي ما وعدتني ايمان رب يساس دواد شكر مصواد کر برابر اللهم آت ما وعدتني ايمان رب يمچيز جواد شكر مصکر يماتا سدوا کرم قبول اللهم ان تهلك هذه الإصابة ايمان رب هر گئی مٹھی پر مسلمان الجماعت از گئی حلا لا تعبد في الارض کائنات سند روزی نچون عبادت کرن والکہن ایمان رب بسے مگنی من مسلمان کر کامیابی عطا دعا چھو مگن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور حالت کیا اس تاریخ کرن بیان نبی علیہ الصلوۃ والسلام تل دست مبارک آسمان اعلی سکن شان مبارکن پہ صدر مبارک یہ صدر مبارک پہ پتھر ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ آو ام تو صدر مبارک یہ ترون شان مقدس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پدرٹن نالمت پنن یار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماز کسی ہوگا مگین یا نبی اللہ کفاک مناشدتک ربک ایمان ربا یہ دعا چی کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سکر قبول ابا بکر صدیق شوانن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو یہ محض گے چھو گا مگین تو یہ دعا کرو سحاز کلی اللہ رب العالمین قبول انشاءاللہ سحاز شو کافی تو ہن دعا کری قبول ضرور رب العالمین اور دعا تی کیا گو قبول اِذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکت مردفین اور ابن سور اقصاص فرشت مدس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فضائے بدر پیدا کر فرشت تیری نصرت کو اتر سکتے ہیں گردو سے کتار اندر کتار اب بھی یہ لیت کردار گے چھوسر صحابنو سوننیون یہ چیز کریو تارا یہ لی شراب گو حرام شراب اس یہ لی شراب کر حرام ربی کائنات بزرگ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو چمت اوش تمو تدت انگول دبک نافرمانی گشن گسن تمو اور یہ شراب واپس مٹکن ہوئی مٹک کر ایک زائے اور تاریخ چی لیکن مدینہ ساو شراب اک سہلا تیو شراب گو زائے یمو ورن کشیرین کے مسلمان ہمیں پر ناز ونچو اکوئی دام یا چمو تو پچھ پائی پچھن چو
ناز وان چھ تمو کلو اونمت مولوی صاحب یہ گشنا زائی ونی شو روپیہ ہتس اونمت تمو کہنا چم تو پچم نا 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 یم اس بوزن یم اس اطاعت کرن یم گئی کامیاب تہ کامران یم گو اللہ رب العالمین یمن مہربان یمو کر پزے ستربیت حاصل یس تربیت اسلامن کر یس تربیت دس پنس امتس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان گئی کامیاب تہ کامران از تہ کر مسلمان کامیاب رب العالمین شرط چھو یل مسلمان بنن وفادار تو وفاشار یل مسلمان بنن اطاعت گزار رب کائنات است محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس اور رب دین ون سوچ عمل کرنو تو